سکر مان رپورٽ ڪري رهيو آهي حفيظ لاشاري دل جي بيمارين ۽ بلڊ پريشر جي مشهور ماهر doctor Muhammad Wajeeh Shaikh ۽ doctor Aliza skin specialist Muslim League Noon جي صدر خورشيد ميراڻي جي ميزباني ۽ ٽيم عڪس حيات جي سهڪار سان Muslim League Noon secretariat new Pind Sukkur ۾ هڪ روزي فري ميڊيڪل ڪئمپ قائم ڪيو، جتي 200 کان وڌيڪ مريضن جو طبي معائنو ڪيو ويو، مفت ميڊيڪل ٽيسٽ ڪرايا ويا ۽ مفت دوائون پڻ فراهم ڪيون ويون. ان موقعي تي سکر اسمال ٽريڊرز جي صدر محمد جاويد ميمڻ، ميلاد مصطفيٰ ڪميٽي جي باني chairman ۽ Al-Mustafa welfare society Sindh committee جي ميمبر غياث الدين قادري، تنظيم پاڪستان جي سربراهه ڊاڪٽر سعيد احمد اعواڻ ۽ تاجر اڳواڻ عبدالباري انصاري فري ميڊيڪل ڪئمپ جو دورو ڪيو. ان موقعي تي خورشيد ميراڻي ڊاڪٽر وجيه شيخ کي سنڌي ٽوپي ۽ اجرڪ روايتي تحفي طور پيش ڪيا ۽ جڏهن ته ڊاڪٽر عليزا وجيه کي پڻ اجرڪ تحفي طور ڏني وئي.